فنوائري تي في أب مكتتال تركبو زخبركم من زخبركن انتقاتلتنا كما يتمسيوم رحوس بعلدت كمون رحوس كنيات حدش عمت يقبرلنا نيلوم صل شدشت تري ساعة شعات تمشست دالو هاقراون زيناتات حيزلكم قريبة زالله إفرم قدي نمكتتالكم بخبرنا عدم كخاف فلماقن أقداس حبريتا لنا مع كنا زينا هاجرنا أبهلو على ما أنزبون معبالتات كم أنزبيتها قداس ذات كورق على محتت مسكبور بريزدنتي سياسة فوركي أب كربا معالتات كايدا مقانن نحبر منستري زينا نمكتتالكم بخبرنا عدمكو بقندي استزينا فيلم بصوا قدس أبونا باسيليوس شادشاي باتريارك أرثوذكس توحيد بيت كريستيان إيرترا قال براكي بوم وقدس أبونا باسيليوس قدماوي شادشاي باتريارك أرثوذكس توحيد بيت كريستيان إيرترا بمخنيات بعل لدت قال براكي بوم أبونا باسيليوس ملأختم بعل لدت ببعمتو كنخبرون كلنا برخت كنرخبولو انتي عاقمنا بزفقرو نصقومات كنرد نسؤونات كنكافل نحزنات كنتصنانع نحمومات كنبصح نزعرقو خنكدن ولقاو حسابا وجدنا بفقري كنتاساسر كمون حدنتنا كندلدلن صنع تسفا كنسنقن كمزغبا غليصوم بصوا قدس ابونا باسيليوس قدماوي اب موداتا هاجرنا خنا لمعن كنحلون يصنحلي زي بهالو عمام كم زخونه بمتقاس او وشتن وصان زركب حزب ኤርትራን ጀጋኑ ኃይልታት ምክልኻሉን ሰናይ ምንየቶም ገሊጾም በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ አደረ ላዕሌሃ ቃል ሥጋ ኮነ ወተወልደ እምኔሃ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ እስመናሁ እዜንወክሙ ዓብየ ዜና ፍስሐ ዘይከሙ ለክሙ ለኩሉ ዓለም እነሆ ኩልኻትኩምን ኩሉ ዓለም ደስ ዘብል ብስራት እበስረኩም ኣለኹ። ክቡራንን ክቡራትን ኣብ ውሽጥን ወፃእን ሃገር ዘለኹም ህዝበ ክርስቲያን ብሓፈሻ ኩልኹም ህዝቢ ኤርትራ እንቋዕና በዓለ ልደት ቆይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ኣብፅሓኩም ከም ሓጢኣትና ከቀፅዐ ብዓብዪ ምሕረቱን ብዙሕ ርህራሄኡን ነዊሕን ትዕግስቱን ዘብፅሓና ልዑል እግዚኣብሔር ምስጋና ይብፅሓዮ። ቀዳማዊ ዘእንበለ ትማልም፣ ማእከላዊ ዘእንበለ ዮም፣ ዳህራዊ ዘእንበለ ትማልም ማለት ዝነበረን ዘሎን ዝነብርን ካብ ሰለስተ ኣካላት ሓደ ኣካል እግዚኣብሔር ወልድ ካብ ሰማያ ሰማያት ወሪዱ ጠባይ ህፃናት ሓልዩ ህፃን ኮይኑ ካብ ቅድስቲ ድንግል ማርያም ዝተወለደሉ ዕለት ልክዕ ሎሚ ከም ዝኾነ ገይርና ዮም ፍስሐ ኮነ በእንተ ልደቱ ለክርስቶስ ሎሚ ብልደት ክርስቶስ ሓጎስ ኮነ ብምባል ሎሚ እናበልና ነኽብሮ ኣለና። እንሆ እግዚኣብሔር ኣምላኽና ካብ ቅድስቲ ድንግል ማርያም ካብ ስጋኣ ስጋ ካብ ነፍሳ ነፍሲ ወሲዱ ባህርየ ሰብ ተዋሂዱ ሰብ ኮይኑ ንኽውለድ ምኽንያት ዝኾኖ ቀዳማይ ሰብ ኣዳም ብዝፈጸሞ በደል እዩ። ግና ክሳዕ እቲ ንኣዳም ዝሃቦ ተስፋ ህይወት ዝፍጸም ካብ ኣዳም ክሳብ ልደተ ክርስቶስ ዝነበሩ ደቂ ሰባት ኣብ ትሕቲ ባርነት ሓጢኣት ብፍዳን ኩነኔን እናተሰቃዩ ይነብሩ ነበሩ። ወኣመ በጽሐ ጊዜሁ ፈኖ እግዚኣብሔር ወልዶ ወተወልደ እምብእሲት ግዚኡ ምስ በጽሐ ድማ እግዚኣብሔር ንወዱ ለኣኾ እሞ ካብ ድንግል ማርያም ተወልደ ከም ዝብል እቲ ግዜ ምስ በጽሐ ግና ብኦለ ጸጋ ክርስቶስ ኣብ መብልዕ ማል ኣብ ቤተልሔም ተወልደ። ብልደቱ ድማ ተነጊሩ ዘይውዳእ ሰናይ ኮነ። ብልደቱ ዓብዪ ብስራት ሓጎስ ተኣወጀ። ልደት ጎይታ ቅድሚ ኩሉ ዝተበሰሩ ኣብ መሮት ዝነበሩ ጓሶት እዮም። መልአከ እግዚኣብሔር ተገሊጽዩ እንሆ ንኹልኻትኩም ንኹሉ ዓለምን ደስ ዘብል ብስራት أبصركم الله مغنياتو دما لومي مدهاني كريستوس توليدلكم الله النابله
مرقم سقا مرقم نفس زرح بركة السقان بركة نفس زعدل مدهاني ألم كريستوس لامي بمولادو نخل هزبي عبي حاجوس كم زخبون أبصرهم أتم قاصد دما قلتيفهم نبيت لهم بمخاد نقيتان نديو قدس دنجل مريمن رخيبهم نجزاء بهر نامسكنو نهزبي نا نجارو تمرسو نزي مسارات بمقبار قدس بيت كريستيانا بعبي حاجوس بيزا كل عالم يوم تولد زبل طعم زيما لدتا كريستوس إنا بسرت ركب الله بلدتو مسكانا خونه بزحات سراويت السماء ملائكت سبحات لእግዚአብሔር በሰማያት ወሰላም በምድር ስምረቱ ለሰብ ክብሪ ምስጋና ለእግዚአብሔር ኣብ ሰማያት ኣብ ምድሩን ሰላም ይኹን ኣምንጎእቶም ስምረት ኣምላኽ ዘለዎም እናበሉ ምስኣቶም ኣመረ ዝነበሩ ጓሰት ሰሚሮም ኣመስገኑ ቅዱስ ያሬድ ኣብ ድርሰቱ ከምዚ ይብል ዮም ኣሃደ መሪኤተ ኮኑ መላእክት ወሰብ كما يسبحوا لكريستوس بقال امين لومي ملائكتن سبن كريستوس انتي كمسكنو اب مغاسه محبر كونو مصحف دغوا بزا كبرت علت ازياون ام ملائكتن ابدق سبن اتم انسسات كيترفو يوم تولد بيزا كل عالم يوم تولد كساتي برهان يوم تولد مدهاني عالم اجا كل عالم كوينو برهان ذهب مدهاني عالم لومي تولد እናበሉ ብስጋናኦም ሓፈሻ እዛ ዕለት እዚኣ ኩሉ ፍጥረት ከም ሓደ ልቢ መኻሪ ከም ሓደ ቃል ተናጋሪ ኮይኑ ንጎይትኡ ዘመስግነላ ዓባይ ዕለት እያ ብልደቱ ሰላምን ዕርቅን ኮነ ተጋሪዱ ዝነበረ ጽኑዕ ናይ ጽልኢ መንደቕ ተቐንጢጡ ኣብ መንጎ እግዚኣብሔርን ሰብን መላእክትን ሰብን ነፍስን ስጋን ህዝብን ኣሕዛብን ዕርቂ ኮነ ነዚ እዮም ድማ ቅዱሳን መላእክት أمدرون سلام يخون زبالو لدتو معالتي هياب إياه سماويان قدسان ملائكت سبحات لእግዚአብሔር እናበሉ هي مسكانا كقربو خلو بخخب زتمرحو زمصو مدراويان سبع سجل دما ورقي عطان كربين هابو مبار كبرانن كبراتن حزب كريستيان اموداتا بعلته كريستوس بمعمتو خنخبرو خلنا እግዚአብሔር ከም ዘአዘዘና በረኻት ክንረኽበሉ እንቲ ዓቕምና ብዝፈቅዶ ንጽግባት ክንረድእ ንስኡናት ከነካፍል ሕዝናን ክናዝዝ ሕሙማት ክንበጽሕ ንዝዓረቑ ክንከድን ግላዊ ሓሳብ ኣወጊድና ብማእሰር ፍቅሪ ተኣሳሲርና ሓድነታ ኣጠንኪርና ጽኑዕ ተስፋ ሰኒዕና ክንርከብ ከለና እዩ ንቤተ ክርስቲያንና ከነጽንዕ ሃገርና ከነልምዕ ክንሕልውን يصنحلي زي بهالو يمو مدهاني عالم بعلنا بعل حوس غيرو نهاجرنا نملو عالمن سلامو يهابنا زتبارخن زتقدسن بعل الدت لما يقرلنا الرأي حزب እግዚአብሔር فرق أكلنا أبرخاص لزلو رسعنا يوم يكوننا أبرخاص زلو حواتنا أماني كل ذي شجرهم أبيتهم زل دماني زلنا خنردهم እግዚአብሔር أملاك قدس فادي يقرلنا حقنا قرسلنا خولي يوم أبرخان أبقرن زلهم ماني እግዚአብሔር أملاك يحواتناهم كردهم أنستهم أبشكر كي ورقة زلهم مأررهم كي بإنسسا خي بلع كلنا خنردهم እግዚአብሔር حقزنا بعنا لما نحقوسن نايتدلان نايفسهان يقولنا نايويتنا مدحينا يسوع كريستوس بركات أو كل عالم وريدو كل عالم سلام كودلنا ودس فعلي يقولنا باسم ومنفس قدوس هادو أملاك